سلام زغبركم تخطاتلتي على توزينا سبورت حزلكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم حاجة كابز قدم وردرات قدم شكلتا زخونة اني حدا معلت وردر اللومبارديا قرام شوعة تقمتي ابي انغاري تحقرت لان تخايدوم ابزا مدرخ تقرادم نقطي 238 كيلومتر زرحقة وردر ما كايدوم نزا مدرخ سلوفينياوي ابال غانتا حبورات امارات عرب تادي بوغاتشا نكبابي 30 كيلومتر بين دحرم بقعزون وردرو بحمشت الساعة 55 دقيقة 33 كاليتن بمزام نسالساي غزيو عوت اللومبارديا نخينوم ايطالياوي ابال سودال كويستيب اندريا جولن ابال غانتا يامبو فيزما بريموز روغوليتشن كابتادي بوغاتشا ب50 كلتن كاليتا ديحروم بقدم تختل كالاين سالساين ترتحيزوم اتيوم ابزاور در تصميدم زوعلو ايرتراوان تقارم تزحزو درجه مسن عزب ابال ليدل تريك امالين قبرز غابير ب 10 دقيقه 41 كاليتن ديحرو مبل 78 ودغانتو ناتنايل تزفاصيون ب 10 دقيقه 55 كاليتن ديحرو مبل 84 چامبيون افريقيا ابال طلاوت كلب باردياني سي اس اف فايزان هينوك ملبرهان دمام ب 20 دقيقه 51 كاليتن ديحرو مبل 113 ترتحيزو وردرو زازيموم عوت نايزا وردر بوغاتشا زالوم سكون صفع عوت مبل 33 عوت يام بوغاتشا نمودتها غزي ناي مدرح عوت كمزغب زخالق قدمي 77 معلتاتن يوم اذا عوت نغانتا حبورات امارات عرب مبل 564 ناي مدرخ عوتايوم بزي كازي اذا ناي بوغاتشا عوت مبل 233 عوت غانتا حبورات امارات عرب ابني حدا معلتي وردرات يام نزور الدرخ كتاتلو 3 غزي تعويتو لزلو بوغاتشا ناتون بقدم تختل نزور الدرخ 54 غزي تعويتهم لزلو ايطاليا وان فاوستو كوبن الفريدو بيندان تختلو ابسال سايترتا تقميطلوم نمبل 15 غزيو امكيار زركب زور هاينان قرام شوعات تقمتي بسالساي مدرخ قصيل وعيلوم ابزا مدرخ دما تقرمتي 222 كيلومتر زرحقه وردر ما كايدوم نزا مدرخ ايطالياوي جيمس بي كولن وردرو بثلاث ساعات 8 دقيقه 34 كاليتن بمزام عود سالساي مدرخ زور هاينان كوينوم اسبانياوي اوسكار سافيان اوسترالياوي سباستيان بيرويكن دمام بخلت خليتا ديحروم بقدم تختل كال اين سالساي انتر تحيزم وردرم زازيموم ابال مالجاوت غانتا ترينغانو بوليغونتي متكل ايوب بغلت دقيقه 18 كاليتن ديحرو مبل 25 ترتحيز وردرو زازيموم بس مصر اسبانياوي اوسكار سافيا ب 10 ساعات 3 دقيقه 27 كاليتن نزور هاينان قداماي كوينو يقلصلوم إيرتراوي متكل إيوب 3 دقيقة 24 كاليتن ديحرو مبل 24 ترتاحيزو اللوم زور هاينان سنبشومون تتقمتي برابعي مدرخ كغصليوم أبزا مدرخ دمات غادمتي 240 شوعات بحدا كيلومتر زرحقة وردرك كايديوم ابال بيلجموت كلب انتر مارشي وانتي سيركس ايرتراوي بينيام غرماي سمت شموت تقمتي ابتي افرنسان مبل 217 غزيو زكار باريس تروس كساتف مخانو وقعويت مرو حبر تقدم بشكلتا برو سايكلينج ستاتس افليطام ابزاور الدرك بينيام غرماي بتوسخه كان بيلجماوي ارناو ديلاي فرنساوي كريستوفر لابورت اوسترالياوي كادين غروفس فرنساوي ارناو ديمار نرويجاوي راسمس تيلر بيلجماوي جوردي ميوس فرنساوي بريان كوكارد ايطالياوي ماتيو ترينتين دنماركاوي ماغناس كورت هولنداوي مايك توينسن كالوتن كساتفيوم ابز حلف 10 عامات نزور الدرس تعوتو تقارب نمسن عزب اب 14 بيلجماوي جيل ولايسم اب 15 ايطالياوي ماتيو ترينتين اب 16 كولومبياوي فرناندو غابيرا اب 17 ايطالياوي ماتيو ترينتين اب 18 دنماركاوي سورون كراغ اندرسون اب 19 بيلجيماوي جيل ولايسم اب 19 دنماركاوي كاسبر بيدرسون اب 19 كمون اب 22 فرنساوي ارناو ديمار اكتاتلو نهض عامታት تعويتلهم حدا كاب حصيات عوتات ناي زور الدر كوينو تحريز زلو بينيام غرماي بسلسته تقمتي ابيلجم ابستخايده بنشي چماي بنشي ابز تسمي وردر تصاديف مبل 21 ترتحي زور الدر كم زازم ايرسعن እዚ ከምዚልን ኮሎ ኤርትራውያን ተቃደምቲ አባል ቱርካዊት ክለብ ቤይኮስ ናትናኤል ብርሃንን አባል ጀርመናዊት ክለብ ባይክ ኤር ዳዊት የማንን ኣብ ሰንበት 8 ጥቅምቲ ፈሊሙ ን8 መድረኻት ዝጓዓዝ ዙር ቱርኪ ክሳተፉ ምዃኖም ፕሮ ሳይክሊንግ ስታትስ ኣፍሊጣ ናትናኤል ብርሃን ኣብ 2013 ኣብ ወርቃዊ ብቕዓቱ ኣብ ዝነበረሉ ግዜ ነዚ ውድድር ተዓዊትሉ ምንባሩ ዝዝከር እዩ عبد الدر عود قطلع ماليا تور دي فرانس ياسبر فيليبسون كازاكستاناوي أليكساي لوسينكو بريطانياوي مارك كافنديش أسترالياوي جاي فاين إيطالياوي ماتيو موسكيتي أسترالياوي باتريك كونارن زعم السلو عبيت تقادم تكسات فيهم
ኣብ 1963 ዝፈለመ ዙር ተርኪ ሎም ዓመት ንመበል 58 ግዜኡ ዝካየድ ዘሎ ውድድር እዩ ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ክሳብ ናብ ስትሪዮ ንኣቱ ብ5 ግጥማት ቀፂሎም ተኻይዶም ኣብ ዝሓለፉ ክልተ ተኸታተልቲ ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ኣብ ሜዳ ኦልድ ትራፎርድ ዝተሰዓረት ማንቸስተር ዩናይትድ ንብሮንትፎርድ ዓዲማ ተፃዊታ ብሮንትፎርድ ኣቐዲማ ኣብ መበል 25 ደቂቃ ብመንገዲ ማቲያስ ጆንሰን ብዘመዝገባታ ሸቶ 1-0 መሪሓን ዕረፍቲ ወፅያ ድሕሪ ዕረፍቲ ማንቸስተር ዩናይትድ ግብረ መልሲ ከይሃበት እያ ክሳብ ተወሳኺ ደቂቕ ተጓዒዛ ኣብ መበል 87 ደቂቕ ንሶፊያን ኣምራባት ተኪኡ ናብ ሜዳ ዝኣተው ስኮትላንዳዊ ስኮት ማክቶሚናይ ኣብ መበል 92 ከምኡውን ኣብ መበል 96 ደቂቕ ብዘመዝገበን ክልተ ሸቶታት ክለቡ ካብ ድሕሪት ተበጊሳ ኣብ ልዕሊ ብረንትፎርድ 2-1 ክትዕወት ኣብቂዕዋ ማንቸስተር ዩናይትድ ኣብዛ ግጥም ስዕረት ተቐምስ ነይራ ድሕሪ 1977 ንፈለማ ግዜ ኣብ ሜዳ ኣብ ሰለስተ ተኸታተልቲ ግጥማት ፕሪምየር ሊግ ተረቲዓ ዝብል ሓድሽ ሕማቅ ክብሪ ወሰን መፅሓፈት ነይራ 64 ሚእታዊት ሚዛን ፀወታ ሒዛ ዝነበረት ማንቸስተር ዩናይትድ 8 ዕላመን ዝሓለዋ 21 ፈተነ ከተካይድ እንከላ ብኣንጻሩ መጋጥምታ ብረንትፎርድ ካብ ዘካየደትን 11 ፈተነ 3 ዕላመን ዝሓለዋ ነይረን ኣብዛ ግጥም ተቐይሩ ብምእታው ንታሪኻዊ ዓወት ማንቸስተር ዩናይትድ ዝሃንደሰ ስኮት ማክቶሚናይ ኮኸብ ተፃወታይ ናይ ዝግጥም ተፀዊዑ ምስ ኣርሰናል ብማዕረ ኣብ መድረኽ ፕሪምየር ሊግ እንግሊዝ ብዘይ ስዕረት ተጓዓዝ ዘላ ናይ ኣንጄ ፖስቴኮግሉ ቶተንሃም ናብ ሉቶን ታውን ተጓዒዛ ኣብ ዘካየደቶ ግጥም ኣብ ዝግራማት ዘፈረመቶ ሆላንዳዊ ተኸላኻልያ ቫን ደበን ኣብ መበል 52 ደቂቕ ብዘመዝገባ እንኮሸቶ 1-0 ተዓዊታ ነጥባ ናብ 20 ከባቢላ መሪሕነት ፕሪምየር ሊግ እንግሊዝ ተረኪባ ሓዲራ ኣብዛ ፀወታ ኣብ ዳግማይ ትንሳኤ ቶተንሃም ሓደ ካብ ወሰንቲ መራሕቲ ዝኾነ ኣከፋፈልያ የቨስ ቢሱማ ኣብ ተወሳኺ ደቂቕ ናይ ቅድሚ ዕረፍቲ ብክልተ ብጫ ብቀይሕ ካርድ ካብ ሜዳ ተባሪርዋ ቸልሲ ናብ በርንሌ ተጓዒዛ ኣብ ዘካየደቶ ግጥም 4-1 ብምዕዋት ድሕሪ ጥቅምቲ 2022 ንፈለማ ግዜ ኣብ ክልተ ተኸታተልቲ ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ክትዕወት በቂዓ በርንሌይ ኣቐዲማ ወዲ 18 ዓመት ፈረንሳዊ ኣጥቃዕያ ዊልሶን ኦዴቤርት ኣብ መበል 15 ደቂቕ ብዘመዝገባ ሸቶ 1-0 መሪሓ ነይራ ይኹን እምበር ቸልሲ ዲሒራ ኣልደኺል ናብ ገዛእ ልዳቱ ብዘመዝገባ ሸቶ ናብ ፀወታ ተመሊሳ ኮል ፓልመር መንገዲ ፍጹም ቅላዕ ራሒም ስተርሊንግ ካብ መቕጻዕቲ ዝተመልሰ ኒኮላስ ጃክሰንን ድሕሮም 3 ሸቶ ብምዝጋቦም ቸልሲ ካብ ድሕሪ ተበጊሳ 4-1 ተዓዊታ ኣብዛ ግጥም ኒኮላስ ጃክሰን ኮኸብ ተፃዋታይ ናይ ዝግጥም ተፀዊዑ ኣብ ካልእ ግጥማት ኤቨርተን ንቦርማውዝ 3-0 ፉልሃም ንሼፊልድ ዩናይትድ 3-1 ረቲዐነን ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ሰንበት 8 ጥቅምቲ ብ4 ግጥማት ቀፂሉ ክካየድ እዩ በዚ መሰረት ብራይተን ኣንጻር ሊቨርፑል ዌስትሃም ኣንጻር ኒውካስል ወልቭስ ኣንጻር ኣስቶን ቪላ ከምኡውን ዝዓበየ ግጥም ናይ ዝቐዳመ ሰንበት ኣርሰናል ኣንጻር ማንቸስተር ሲቲ ክጻወተን ኣርሰናል ኣንጻር ማንቸስተር ሲቲ ኣብ ዘካየደቶም ተሓወት 16 ግጥማት ኣብ 15 ክትሰዓረ ተረኣያ ብዘይካዚ ኣርሰናል ኣንጻር ማንቸስተር ሲቲ ኣብ ዘካየደቶም ዳሕረወት 16 ግጥማት ኣብ ኩሎም ነዳታ ዓቂባ ክትወፅእ ኣይከኣለትን ኣሰልጣኒ ኣርሰናል ሚካኤል ኣርቴታ መዝነት ምዕላም ኣርሰናል ካብ ዝርከብ ንድሓር ኣብ መድረኽ ፕሪምየር ሊግ እንግሊዝ እታ እንኮ ክትረትዓ ዘይከኣለ ማንቸስተር ሲቲ እያ እዛ ኣሰልጣኒ ንሲቲ 7 ግዜ ክግጥማን ከሎ ኣብ ኩሎም ተረቲዑ ኣርሰናል ኣብ ዝሓድሽ ዓመተ ስፖርት ኣብ ዘካየደቶም 7 ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ኣብ 5 ዓወት ኣብ 2 ድማ ማዕረ ብምፍላይ ድሕሪ ቶተንሃም እታ ስዕር ዘይቀመሰት ዘላ ጋንታ እያ ኣርሰናል ኣብ ኤምሬትስ ኣብ ዘካየደቶም ድሕሪ 26 ግጥማት ኣብ 19 ተዓዊታ ኣብ 5 ማዕረ ብማንቸስተር ሲቲን ብራይተንን ድማ ተረቲዓ ኣርሰናል ኣብ ሜዳ ካብ ዘካየደቶም ድሕሪ 28 ግጥማት ኣብ 4 ጥራያ ልዳታ ዓቂባ ወፅያ ካብ ዝሓለፈ ዓመት ጀሚሩ ንኣርሰናል ዝተመዝገባ ሸቶታት እተን 63 ሚእታዊት ኣብ ሜዳ ኤምሬትስ ዝተመዝገባ እዩ ኣርሰናል ኣብ ኤምሬትስ ቡካዮ ሳካ ኣብ ዝነበረሎም 8 ግጥማት ኣብ 5 ግጥማት ነጥቢ ከተጥፍእ ተራእያ 3 ዓወት 3 ማዕረ 2 ስዕረት ኣመዝጊባ ቡካዮ ሳካ ካብ ድሕረወት 8 ግጥማቱ 5 ሸቶን 2 ቀረብን ኣበርኪቶም ማንቸስተር ሲቲ ኣብ ግጥም ኣንጻር ኣርሰናል ስዕረት ምስ እትቐምስ ድሕሪ ታሕሳስ 2018 ንፈለማ ግዜ ኣብ ክልተ ተኸታተልቲ ግጥማት ክትሰዓር እያ ሲቲ ዝሓለፈ ሰሙን ብወልቭስ ምስ ዓራ ዝዝከር እዩ ኣጥቃዓይ ማንቸስተር ሲቲ ኤርሊንግ ሃላንድ ዝሓለፈ ዓመት ኣንጻር ኣርሰናል ኣብ ዘካየዶም ክልተ ግጥማት ኣብ ክልቲኡ ሸቶ ኣመዝጊቦም እተን ሸቶ ድማ ድሕሪ 80 ደቂቕ ኣመዝጊቦን ነይሩ ሓላዊ ረዳት ማንቸስተር ሲቲ ኤደርሰን ኣብዛ ግጥም መበል 300 ግጥሙ ብማልያ ማንቸስተር ሲቲ ከካይድ እዩ ናብ ዜናታት ተፃወቲ ምስ እንሰግር ኣብ ግጥም ኣንጻር ለንስ መጉዳእቲ ዘጋጠሞ ቡካዮ ሳካ ኣብዛ ግጥም ክስለፍ ተስፋታት ኣሎ ኣብ ዝሓለፉ 5 ተኸታተልቲ ግጥማት ኣርሰናል ዝበኸረ ጋብርኤል ማርቲኔሊ ንሻድሻይ ግጥሙ ክበኮ ተፅቢት ይገበረሉ
بوغن مانشستر سيتي اسبانياوي اكفافالي رودري اب قطم نوتنغهام فورست زوسدا قيح كارد حرزا قطمي على تحت بقع برناردو سيلفا نز قطم دلو كخون كلو جون ستونسن كيفن دي بورنن دما اب قطم زيركبو تصاوتي مانشستر سيتي يوم تنتاني بي بي سي سبورت كريستوتون از قطم بعوت مانشستر سيتي كلتا بحد كزازمي كبل تنبيلهم باركز خبركم تخاتاتل لهم تحسطونا اب زنفصم اب قصالي بخاله تحسطو كساب نرخب سلام